ہسٹری میکر بلوچی۔ دروت و درہبات۔ شرپمندیں چاروک و گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ ئے وش و دراہ و سلامت بات ئے، امروز بہاراں بات ئے، غم و گڑتی مگندات ئے۔ شرپمنداں، مرچی ما گپ جنیں شاعری ءِ باروا۔ شاعری ءِ بن چمگ شعر انت۔ ایشی ءِ مانا و بزانت یک چیزے ءِ باروا زانگ و سرپد بوگ۔ بلے اگاں شاعری ءِ جند ءِ گالبند ءِ حساب ءَ چارگ بیت، تہ شاعری ہمائی ءَ گوشنت کہ گوں ارادگے ءَ گوشگ یا نبشتہ کنگ بہ بیت و ہمے شعر بنی آدمی جوزگ و مارشتانی پدگیر بنت و یک ویلے و واقعہ ءِ نیمگ ءَ زانگ ءِ اشارگ ءَ دئینت۔ چوش بوت کنت کہ تو یک ندارگے یا ویلے دیست و ہما ویل و ندارگ تئی دل ءِ سرا نقش بوت و پدا ہمے ویل و ندارگ لبزانی دروشم ءَ درشان بہ بیت۔ ہمے اثر ءِ درشانی ءَ شعر گوشنت۔ شعر تعبیرے، خیالے۔ پمیشکا لکانی حساب ءَ انچیں گپ است انت کہ شعر نہ انت۔ شعر ءِ بنکی چیز سنگ بزاں وزن انت۔ دومی چیز ہیال کہ وزن ءِ کالب ءِ تہا ایر گیجگ بیت۔ دنیا ءِ کواس و زانتکاراں شاعری ءِ باروا جتا جتا وتی ہیال درشان کتگ انت۔ ہومر کہ دنیا ءِ اولی شاعر منگ بیت، آ گوشیت کہ شاعری ءِ مول و مقصد لذتے، یک چہ یک تہارے ءِ جادو ءَ گوں ودی بیت۔ ہومر شاعری ءِ تاگت ءَ یک ابرمی و الہامی تاگتے لیکیت و آئی ءَ گوں دیوتاہاں ہمگرنچ کنت۔ ہومر ءِ ہیال ءَ شاعر ءِ اصل کار زمین ءِ شومگ انت، بلے گوں آئی ءِ ننگار ءَ ہرچی کہ چہ زمین ءَ در کیت، آ سورے جوڑ بیت۔ شاعری یک انچیں ساچشتی کارے کہ انچائیں چیزانی بستار ءَ ودینیت و آہاناں گیشتر زیبدار و جلوہ دار کنت۔ رالف والڈو ایمرسن گوشیت کہ شاعری ہیال ءِ درشانی ءَ گوشنت۔ شعر ہما دائمی راستی انت کہ چیزانی بندراں شبین ءِ دائمی دروشم ءِ تہا پدر کنت۔ جان ملٹن درائینیت کہ شاعری یک سساساچے کہ وتی تہا اثر داریت۔ ایشی ءِ بنیادی لوٹ لچہی دروشم بزاں فارم انت۔ جان ملٹن درائینیت کہ شعر یک سساساچے کہ وتی تہا اثر داریت۔ ایشی ءِ بنیادی لوٹ لچہی دروشم بزاں فارم انت۔ افلاطون یک نیمگے شاعر ءَ چہ وتی دروری استان بزاں ریپبلک ءَ در کشیت۔ بلے دومی نیمگ ءَ اے ہم گوشیت کہ شاعر یک رژنائی و بال کنوکیں پاکیں چیزے۔ آ ہما وہد ءَ تاں ہیال نہ ساچیت تانکہ وتی سار و ہوش ءَ گار مہ کنت، اگل ءَ گار مہ کنت و الہامی تاگتے آئی ءِ سرا تالان مہ بیت۔ ورڈزورتھ ءِ نز ءَ شاعری دل ءِ توار و مارشتانی درشانی انت۔ آ گوشیت کہ شاعری ءِ کار زانشت دئیگ نہ انت و ننکہ سوج دئیگ۔ آ گوشیت کہ شاعری ءِ کار زانشت دئیگ نہ انت و ننکہ سوج دئیگ شاعری ءِ مول و مراد انت۔ شاعری ءِ کار مردم ءَ را یک لذتے دئیگ انت۔ شاعری یک سماجی کارے ہوں نہ انت، بلکیں کلیں زانشتانی نازرکیں ارواہ انت۔ اے ہما رژنائی انت کہ ہمک زانشتے چارگ ءَ ترپشیت۔ زانشت یک گستائیں چیزے۔ شاعری ایشی ءِ تہا ارواہ مان کنت و نزیک ءَ کاریت۔ سائنس ءِ درگیتکگیں چیز ہم ہشک انت۔ شاعری اشانی تہا جوزگ مان گیچیت و زندگ کنت و اشاں مئے نزیک ءَ کاریت۔ شاعری ءِ سیادی گوں بنی آدم ءِ باہندان انت۔ وہدے بنی آدم وتی اندری مارشت و جوزگاں گوں زبان ءِ وسیلہ ءَ یک گوناپے دنت و درانگازیت، تہ آئی ءَ ما شعر گوشیں۔ میتھیو آرنلڈ شاعری ءَ زند ءِ نگد گوشیت۔ آ وَ اے ہم گوشیت کہ شاعری فلسفہ و مذہب ءِ بدل انت۔ آئی ءِ دومی لیکہ اش انت کہ شاعری ءِ مقصد اخلاقی انت و شاعری وتی وانوکانی فکر و لیکہانی تہا بدلی آرگ ءِ ہاترا یک جوانیں کردے ادا کنت۔ آئی ایل رچرڈز کہ زیبائشت بزاں جمالیات ءِ پروفیسرے ات، شاعری ءَ زند ءِ ہاترا ہژدری لیکیت۔ آ گوشیت کہ سائنس مارا آ چیز ءَ دات نہ کنت کہ آ چیز ءَ مارا شاعری دنت و دات کنت۔ سائنس زند ءَ ہمینچو چپ و چاگرد ءَ مان بہ ترینیت، بلے ہرچی کہ پشت کپیت، آ لبزانک ءِ بہر ءَ کپیت۔ آئی ءِ نز ءَ شاعر بنی آدم ءِ کشک ءِ دیم و آئی ءِ جند تب بزاں ایٹیٹیوڈ ءَ گیشینیت۔ ٹی ایس ایلیٹ ءِ لیکہ اش انت کہ شاعری ءِ تہا شاعر ءِ شخصیت بستارے نہ داریت، بلکیں آئی ءِ گار بوگ یا اندیم بوگ گیشتر بستار داریت۔ شاعری ءِ شاعری ءِ دو بہر ارزشت دار انت۔ اشانی تہا وتی ذات ءِ تہا بے ہال بوگ و ربیدگانی تہا گار و بیگواہ بوگ انت۔ بلے ایشی ءِ مول و مراد اے ہوں نہ انت کہ ربیدگ گیشتر ارزشت دار انت۔ ربیدگانی ہواری ءَ زمانگ ءِ بدلی سدلی ءِ سما و سنچ ہم ہژدری انت۔ شاعری ءِ تہا یک بلند و بالائیں سنچ و سماہے بوگ لوٹیت۔ شاعر ءِ ارزشت یک زوت اثر کنوکیں چیزے ءِ پیما بیت کہ چہ وتی سان و اثر ءَ دگرانی تہا یک اثرے ودی بکنت، بلے وت تکانسر مہ بیت۔ ایلیٹ گوشیت کہ شاعر ءِ کار ہمیش انت کہ انچاہیں باہند و مارشتے ءَ گوں شاعری ءَ بدل مہ کنت۔ چہ شعر ءِ تاثیر ءَ کسے دیم ترینت نہ کنت۔ راجدپتر ءِ تہا مارا چوشیں بازیں درورے دست کپیت۔ شاعراں گوں وتی دریں گپتاراں مردمانی دل وتی نیمگ ءَ ترینتگ انت۔ پیسری زمانگ ءَ بگر تاں انوں شاعری ہمک پڑ ءَ ہوار انت۔ سیاست، نیکراہ، چاگردی زند و دگہ بازیں۔ لارڈ بائرن انگلینڈ ءِ راجی شاعرے ات۔ آئی ءِ شاعری نامدار ات۔ آئی ءِ جند ہمینچو نامدار ات کہ مردماں وتا ہمائی ءِ ڈول و دروشم ءَ کنگ ءِ جہد و کوشست کت۔ مردماں وتی دیم ءِ کرچک اوں ہمائی ءِ وڑا کرچک کنگ ءِ جہد و کوشست کت۔ یک زمانگے ایتھنز و یورپ و مگارہ ءِ جنگ ءَ مگارہ ءَ دائما باج برت و ایتھنز بے سوب بوت۔ چریشی ءَ ایتھنز ءِ تہا یک دلپروشی یے ودان ات۔ سولن کہ بندر ءَ کانود زانتے ات، آئی ءِ غیرت ءَ جاہ جت۔ آئی ءَ وتی راج ءَ را ٹوہینگ ءِ ہاترا لہتے انچیں شعر گوشت کہ آہاں مردمانی باہند و جوزگ انچو پاد کت انت کہ ایتھنزیاں پدا پہ جنگ ءَ جاہ جت۔ پدا جنگ بنا بوت۔ اے رندی ایتھنزی چہ جنگ ءَ باج بر بوت انت۔ میمون بن قیس یک کورے ات۔ العشا آئی ءِ پنام ات۔ آئی ءِ شاعری ءِ تہا ہمینچو اثر مان ات کہ آئی ءَ اگاں وتی شعرانی تہا ہما کس کہ ستا و توسیپ بکتیں، آ نامدار بوتگ ات۔ و ہر کسی سرا تژن و بچکندی شعرے پر ببستیں، آ انچو رزوا ءُ بدنام بوتگ ات کہ دیمی پیش داشت نہ کتگ ات۔ یک رندے یک زالبولے کہ آئی ءِ چک گیشتر جنک اتنت ءُ پہ آہانی سانگ ءَ کس ءَ ہبر نیاورتگ ات، آئی ءَ گوں شاہ ءَ گوشت کہ وتی شعرانی تہا آئی ءِ جنکانی ستا ءُ توسیپ ءَ بکنت کہ کسے پر آہاں سانگ ءِ ہبر ءَ بیاریت کہ رستگ ءُ مزن انت۔ آ شاہ ءَ پر آہانی رنگ ءُ زیبائی، آہانی گران مہذبی، پاک دامنی ءُ گپتار ءُ اخلاق ءِ ستا ءَ توسیپی شعرے نبشتہ کت۔ وہدے کہ اے شعر پہ مہلوک ءَ سر بوت تو باز نامدار بوت۔ پدا بازیں عرب امیر ءُ مالدارے پر آہاں وتی ہبرے آورت ءُ آہانی سانگ بوت۔ رودکی فارسی ءِ نامداریں شاعرے ات۔ خراسان ءِ پتہ کنگ ءَ پد میر نصیر بن احمد سامانی تاں دراجیں مدتے ءَ ہرات ءَ جلت ءُ گوں سیل ءُ شکار ءَ مشغول بوت۔ ماں ہرات ءَ بازیں مدتے ءَ جلگ ءَ آئی ءِ فوج ءُ ایدگہ ہمراہ بیزار بوتگ اتنت۔ آ باز کوشست کت کہ امیر بخارا ءِ نیمگ ءَ بروت۔ آہاں باز کوشست کت کہ امیر بخارا ءِ نیمگ ءَ بروت، بلے امیر گوں ہرات ءِ سیل ءُ شکاراں دلگوش ات۔ یک روچے آہاں وتی عرض پہ رودکی ءَ برت کہ آ بخارا ءِ زید ءُ ندارگانی توسیپ ءَ انچیں شعرے نبشتہ بکنت کہ واجہ ءِ دلگوش ہما نیمگ ءَ بہ بیت۔ رودکی ءَ شعر نبشتہ کت ءُ یک روچے امیر ءَ اشکنائینت۔ امیر ءَ کہ شعر اشکت، پہ بخارا ءِ گندگ ءَ انچو بے قرار بوت کہ ہما دمان ءَ وتی فوج ءَ حکمی دات کہ بخارا ءِ روگ ءِ تیاری ءَ بکن۔ اے گپ ماں عرب راجدپتر ءَ نبشتہ انت کہ اسلام ءَ چہ پیسر بازیں جنگے شاعرانی شعرانی سوب ءَ ہم پاد اتکگ انت۔ پیغمبر اسلام حضرت محمد صلی اللہ علیہ وسلم ءَ کافر ءُ مشرکانی ٹوکانی پسو ءَ حسان بن ثابت ءُ عبداللہ بن رواحہ ءَ شعر ءِ گوشگ گوشت۔ الطاف حسین عالی وتی کتاب مقدمہ شعر ءُ شاعری ءِ تہا نبشتہ کنت کہ شاعرانی گیشی آ زمانگ ءَ مز ءُ انعام ءِ دلمانگی ہم نہ بوتگ۔ ہر کسا کہ شاہ ءُ مگیمی ءِ ستا ءُ توسیپ ءَ شعرے نبشتہ کت، آئی ءَ مز ءُ انعام رست۔ شاعرانی قدر ءُ ارزشت ماں ہمک دور ءُ زمانگ ءَ بوتگ۔ بادشاہ ءُ امیراں مدام شاعراں وتی دربار ءَ لوٹائینتگ ءُ شعر گوشی دیوان جمینگ بوتگ انت۔ ہر ٹک ءِ شاعر ءَ کہ نام درآورتگ ات، آئی ءِ ٹک ءِ مردماں آئی ءَ اتک ءُ مراد باتی دات ءُ درستاں گوں آئی ءَ شادہی کت۔ ٹک ءِ زالبولاں وتی سہر ءُ زیور پر کتنت، ساہت ءُ سینگار اش کت ءُ اتکنت ءُ وتی ٹک ءِ شاعر اش نازینتنت کہ اے شاعر ءَ مئے ٹک ءِ نام مزن کتگ۔